ادا ربی خان۔ جی۔ کوئی پاݨی شاݨی کݨک کوں ݙتا ہے؟ ہاں، ساݙے تے چڑھیا۔ جی ہاں، آکھیا ہیسے اینکوں کیا، بور والے کوں۔ او کہ ݙو ݙیہاڑاں آسرا کرو۔ پچھے جو کر ݙیساں، بݨا ݙیساں، وارا کائے نہیں ہالے۔ تھوڑا جیہا ٹکڑے کوں لائے سے۔ پچادھی ٹھیک ہے۔ گزارا ہے سے۔ ہاں، پوادھے تھوڑا جیہا ایہ تھیا ودے۔ آکھے نا، ہفتہ تے پہ ٹکیا سہی۔ اے کون ہے نا؟ مہمان ہے نا مراد۔ السلام علیکم چوہدری۔ یار۔ مکھن کھاؤ۔ وت آپ جیہاں کوئی نواں ڳول آئیں۔ خیر، خیر۔ جی، جی، جی۔ ساݙا آوݨ تاں کوئی بھاندا ہی نہیں۔ نہ سئیں، میں خدمت دار ہاں کراں، اڄ کیویں توں چکر لایا؟ مہمان ساݙا ٻہوں دوروں آیا ودے۔ جی، جی، جی۔ اینکوں میں آکھیا چوہدری کول چکر ݙیندا میں، ہفتہ تھیا پیا ڈنگریں دا کم چلدا پیا۔ خیال ہے تاں بیٹھی نہیں۔ رات ہݨ ساݙے نال رہسو۔ رات پروگرام ایویں بݨائے سے چوہدری، رہوݨ ݙے پتر۔ اے رات دی سویرے ناشتہ وی کریسن ݙوہیں ڄݨے؟ ناشتہ، میں ناشتہ کریساں۔ جی، جی۔ بس اے کریندا رہے۔ بھکا کوں ݙسیسی تاں نہ گھر ونڄ کے میں بھکا تھیاں۔ ٹھیک ہے، میں کل آیا ودا میں بند بند تے چکر مارݨ۔ اچھا۔ ہاں، میں ہݨ تہاکوں چکر لوایا کہ ولا ڄل گھر تو۔ اے ڳالھ تے ٹھیک ہے۔ ہک میں آیا چکر لواوݨ، اے ٻہوں دور آیا ٻہوں۔ اے سݨدا مندا کسے نہیں؟ اے بس سݨدا نہیں، بندہ گونگا ہی۔ خیال کریں کھنڈاویں نہ ایکوں۔ چوہدری صاحب، چوہدری صاحب، توں انہاں نشیاں نال وی سنگت سنگت نہ لایا کر، کدے مجھاں چوی جو اتھے نہیں آ، ولا وت توں یوں کریسیں۔ اے نامرادا، اے جیں بندے نال یاری چنڳی ہوندی ہے، پتہ ہی وی۔ ہاں۔ کݙاہیں کݙاہیں اے کم آوے۔ اچھا۔ ہک سندھ اے کیڑھے شے دا کم آسی؟ اے ٻہوں وݙے کم آندا۔ اچھا۔ اے کݨک ݙے ݙے پوسرا۔ جی ہاں۔ اے چکر لائی ونڄوں۔ کݨک چنڳا ہے۔ اے پاݨی سارا۔ اے کیا وعدہ ہوتا رہندے؟ اے چیک کریندا پیا۔ چیک کرݨ۔ اے ہݨ تاں نہیں ویندا۔ ساݙے اتے آپ۔ ایہو حال۔ کتھوں جہل ڳولی؟ اے سارا سپرے تھیا پیا۔ اے مہمان ذمے لڳدے۔ اے نہ، اے۔ ہاں۔ اوئے نسیا، کتھوں ڳولی؟ اے لاہور توں آئے ودے، لاہور، لاہور۔ تو میٹھی پتے کݨا کیتے۔ اے بس یار، آ تو کیا آکھوں۔ ابا ساݙا ٻہوں سنگت والا بندہ ہے ٻہوں۔ اچھا۔ ہاں، اے گونگے مونگے ساݙے متھے آن لڳے۔ ہاں چوہدری صاحب۔ اے میرے خیال نشئی ہر روز آندے۔ اے سئیں، اے میݙا سنگتی ہے پراݨا۔ اچھا۔ ہاں، اکثر ہر ہفتے کھٹے پائے ہوندے۔ اے کیسے کھانا؟ کے جے بول رہے، اتھے اے ڳلے لڳسی، ٹکوا کھڑے سی، چوہدری آ۔ ڈھکیا کھڑا ہوسی کل کوں۔ پچھے۔ کل کوں ڈھکی جو۔ خدا دا نام نہیں کو گھن ویسے۔ اے چوہدری صاحب، توں جیل وچ ڳیا کھڑا سویرے۔ میں تنگ تھی کے نہیں۔ ہاں، بکرے لکھڑ۔ اے ݙو وݨ لے۔ کیا تھی؟ میں تنگ نہیں کہ میرے نال ساݙو دل کرے۔ جیاں توں جیاں اے۔ ساکوں کیا ہے والا؟ ماما، ہکو جیہے۔ اے گونگا ہے ساݙا۔ ہاں بھائی، استاد نے چاہ پاݨی پلا، میں ولے آندا۔ جی، جی۔ آؤ، اے چاہ پلا سب پلاسی۔ اے چاہ ٻیا توکوں پا ݙیوے۔ اے چاہ نہیں پلا سڳدا۔ اے تیرا سارا اوویں لاتھے جے تک بݨیا کشے کائے نہیں۔ اے سئیں جݙاں شادی تھی سی نا، پتر دی میرے دی، او جلدی تیار کر ݙے۔ ہاں۔ بھکھ لڳئی ہے۔ بھکھ لڳئی نہیں ابا۔ چوہدری سارے سݙ کے ہک ادھا ہی نہیں پلے گا۔ نہ مرادا، ادھے میں توکوں پلا پلا کے تیݙا پیٹ میں رڄدا نہیں، میں کھویندا۔ اے حال حلام ہرا مہمان، استاد، جی، جی۔ مروا ہاں کسے منہ حلال حرام دا۔ حلال حرام۔ کیسے کھواواں توں؟ جیسے آکھیں پچھوں ویسے ݙینا۔ اے ٹامی، بو، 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 بو۔ ٹامی ݙیوں؟ ہاں، نہ، ٹامی ݙیوں۔ میں تاں ٹامی ݙیوں۔ ہیں؟ چوہدری صاحب۔ چوہدری صاحب۔ جی، جی، جی۔ ٹامی ݙیوں۔ تساں دے بندے سارے جݙاں لیندے نا، ایہو حال ہووݨے۔ اساں منڈو آؤں نہ کہ نہیں؟ نہ سی، میں آ کدے تو اچ کے بند تے آندا ہی وی تھا کے بغیر۔ میں اے تیکوں پتہ ہووے، جݙاں دا تساں سنگتی سارے بݨے ہو، ہاں۔ کپاہ ہی زیرو تے ڳئے۔ شکر ہے۔ ولا ہک حال شکر ہے تے ایہو، ٹھیک ہے۔ تے ہݨ کݨک دی اے حال ہے جو زیرو ہے۔ او کیا سیب کھاندا ویندے؟ وردی۔ نہ، نہ۔ اے حال ہے کنڈے تے بھڄدے۔ اے پتہ ہی نہیں۔ صحیح ڳالھ ہے۔ اے میں تینوں پتہ لڳدا پیا، اے جانور ہے آدمی نہیں۔ ہاں۔ اے ݙیکھو۔ بکھ مردے۔ فجروکے نال لئی ودے ہیں۔ میں کہ چودھری صاحب کول ونڄوں، 12واں مہینہ توں پتہ لبھدی کشے نہیں، ہفتہ تھی ڳئے ٻہہ ڳئے نا۔ چودھری صاحب۔ چھیواں مہینے بکھا وداں، تیکوں میں کھواواں۔ نہ مراداں تیرے گھر آیا۔ یار موسم ݙیکھ، توں پچھے ونڄ کھاساں کشے۔ ہاں۔ اتھاں متاں کھاوݨ آئے، متاں میں کہ چودھری صاحب متاں کھواوے، چودھری نہیں میں سݙا۔ وت ݙٹھی تاں، وت ݙٹھی تاں، پراݨا یار ہے تیرا، پراݨا یار ہے۔ چاہ پاݨی۔ ہݨ ݙینہہ پلاوݨ ݙے، دی چاہ پاݨی بندہ حال گھندے۔ تیݙا ایہو سلوک تاں ول کائنی سامݨے اساں۔ آکھے تے توں ول آؤ۔ تیݙے اتھاں کون رکھے؟ جات راندا کسے نہیں، کل روٹی کھوائی تے وت آ۔